اے ݙیہدے ٻیٹھے وے سئیں، اے سارے میرے بھرا آئے ٻیٹھن، بڑی محبت کر تے، سک کر تے جناب۔ السلام علیکم سئیں، کیا حال ہے سئیں؟ آؤ سئیں۔ السلام علیکم، امید کرینا سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ جناب۔ تھمب نیل تاں تساں ݙیکھ گھدا ہوسی جناب، سر چپاری بندہ بزی ہوندے، کچھ میرے بھرا پچھدے پئن جناب، او تہاݙا نہ ولاگ نہیں آندا پیا جناب، کچھ مصروفیات ایسیاں ہن، گھر بݨدا پیا ہے، گھر دی وجہ توں جناب مستری لڳے ہوئن، ہیں وجہ توں جناب آندا کینا پیا ولاگ۔ ݙٹھے وے سامݨے حالی تیار تھیندا پیا، رنگ روغن کینا تھیا جناب، اے ݙیکھو، اے ݙیکھو، حالی بݨدا پیا، پر او دیرہ بݨدا پیا۔ اے گیٹ کینا ہئی، تساں ویڈیو میرے ݙیہدے آوے، ہک چھوٹا جیہا ہک ٻوہا دروازہ ہوندا ہئی، بس ہولے ہولے بندہ اڳاں نکلدا ہوندا ہے۔ ول دروازہ پٹ تے ول اے گیٹ لایا اے سامݨے، ݙٹھے وے؟ اے گیٹ لڳ کھڑے۔ ول اے کوئی کچن ہن، اے کھڑا وے کچن گرمیاں واسطے۔ اچانک ٻاہروں کوئی بندے آئے ٻیٹھن جناب، وینے تہاکوں ملوینے، کیڑھے ہن ݙیہدے ہیں، کیونکہ سارے چپاری تے فین آندے رہ ویندن نا۔ ساݙی کوشش ہوندی ہے کہ چلو یار، جیڑھا وی آوے نا میرے کول، جیڑھا وی آوے، اوندے نال اچھے طریقے نال ڳالھ کروں، اچھے طریقے نال انہاں کوں ٻلہاؤں، کیونکہ اے جیڑھی عزت ہوندی نا، رب تعالیٰ کسے کسے بندے کوں ݙیندا ہوندے، تے کوئی کوئی برداشت کریندا، کوئی کوئی نہیں کریندا۔ میرے کول تاں بس ساری چپاری ہک ݙکر، ترے، چار، پنج، 10، جتنے وی بندے آون، میری کوشش ہوندی کہ میں ہر کوں ملاں جناب۔ اے ݙٹھے وے گیٹ لڳ ڳئے جناب، تبدیلی بڑی کر ݙتی ہے۔ ہک اے تھی ڳیا ہال بݨوائے، بس کوئی مہمان بھائی آون تاں۔ ٻاہروں ݙیہدے ہیں، ݙیہدے ہیں کوݨ آئے ٻیٹھن، اتھے ونڄ تے ملدے ہیں اور تہاکوں ملویندے وی ہیں۔ نکلدے ہیں۔ ہک منٹ ہی۔ اے ݙیہدے ٻیٹھے وے سئیں، اے سارے میرے بھرا آئے ٻیٹھن، بڑی محبت کر تے، سک کر تے جناب۔ السلام علیکم سئیں، کیا حال ہے سئیں؟ آؤ سئیں، کیا حال ہے سئیں؟ طبیعت ٹھیک ہے سئیں؟ خوشی وے؟ آؤ سئیں، طبیعت ٹھیک ہے؟ اے سارے میرے بھرا آئے وے سئیں، محبت کر تے آئے ٻیٹھن تے۔ ہاں جناب، کیڑھی جگہ توں آئے ٻیٹھے وے؟ جھوک جندو چوں سئیں۔ جھوک جندو دی جھوک چوں۔ اے میرا سئیں ملنگ بادشاہ تاں ول ایݙے ݙیکھو، ایݙے ݙیکھو۔ ملنگ تاں ول سئیں میرا یار جو تھیا سئیں ول۔ نوکر استاد۔ نہ، نہ، نوکر نہیں، میرا وݙا بھرا ہے یا چھوٹا بھرا ہے۔ ٻیا سئیں، زین بھائی کیویں؟ خوشی وے، سارے خوشی وے، سارے فٹ ہی وے۔ اے سئیں، اے میرے بھرا آئے ٻیٹھے ہن، بڑا قیمتی ٹائم کڈھ تے آندن، ہک محبت لے آندی ہے۔ انہاں آکھے جناب اساں اڄ سیال بھولے بادشاہ کول چلسوں، اتھے ونڄ تے کوئی ویڈیو بݨاوݨی ہے۔ ایویں کیوں نہ سئیں؟ اچھا، میکوں اے ݙسائے کوئی رہ تے نہیں ڳیا ویڈیو بݨاوݨ والا؟ خوشی وے سارے؟ چلو ایویں خوش رہیا کرو جناب۔ میرے کول جناب ایویں جیویں اے میرے بھرا آکھن ساری چپاری ایویں میرے ایسویں بھرا ڈیلی دی بیسس پہ جیڑھا وی بندہ آندے نا میری کوشش ہوندی خالی نہ ونڄے۔ اے تے جناب میرے اندر پہلے ولاگ سٹارٹ تھیا کھڑا ہے، جیویں ہے نا میری کوشش ہے کہ یار انہاں بھراواں کوں وی آپدے ولاگ اچ تھوڑی جئی لے آواں۔ ہک محبت ہے، میں چلو آئے ٻیٹھن ول شاید زندگی اچ میل تھیوے یا نہ تھیوے۔ ایویں چھوٹا جیہا ولاگ جناب جاری ہے انشاءاللہ۔ ہݨ تساں ݙٹھا ہوسی مہمان چلے ڳئے، کھٹاں شٹاں اندر گھتوین جناب۔ اتھے سارا ݙینہہ کوشش ہوندی ہے ساݙی کہ سارا ݙینہہ نا جیڑھا وی میرا بھرا آوے خالی نہ ونڄے، جیڑھا وی آوے ویڈیو بݨاوے، جتنیاں دل تھیون ویڈیو بݨاوے، میکوں کائنی اعتراض ہوندا، کیونکہ اللہ پاک جیڑھے بندے کوں عزت ݙیندا ہے نا تے او بندہ فخریندا نہیں ہوندا۔ اے لوگ آندن ہک دل دی خواہش کر تے۔ کجھ لوگ ہوندن آہدن یار فلاں بندے کول ڳئے ویڈیو نہیں سی بݨائی، فلاں بندے کول ڳئے ویڈیو نہیں سی بݨائی، پر میرے کول جیڑھا وی بندہ آندا ہے میری کوشش ہوندی ہے ہر ہک ہک نال ویڈیو بݨاواں، ہک ہک نال جو وی انہاں دی دل دی خواہش ہوندی ہے۔ ہݨ میرے کول ݙٹھا وے بندے سارے چپارے 10، 15 بندے پہلے ہن، 10، 15 بندے ہݨ آئے ٻیٹھے ہن۔ پہلے میلسی چوں آئے ٻیٹھے ہن، ہݨ جھوک سٹھویں چوں آئے ٻیٹھے ہن، ہݨ جھوک جندو دی جھوک چوں آئے ٻیٹھے ہن۔ ہک ہک بندے نال سیلفی لاوݨی پوندی ہے، ہک ہک بندے نال ویڈیو بݨاوݨی پوندی ہے۔ ٹائم ملے یا نہ ملے، اڳلے بندے دے ہک دل دی خواہش کر تے آندن، آس کر تے آندن بھئی بھولے بادشاہ کول ویسن۔ باقی جیڑھے میرے بھرا ویڈیو ݙیہدے پئے ہن، ݙٹھا وے میرے دروازے 24 گھنٹے کھلن جناب، جیڑھا میرا بھرا آوے، موسٹ welcome, کوئی ٹینشن کائنی۔ اللہ تہاکوں خوش رکھے، اللہ پاک تہاکوں عزتاں ݙیوے۔ اے چھوٹا جیہا ولاگ ہئی، جیڑھا وی بھرا آوے، کوئی پریشانی والی ڳالھ کائنی، ٹھیک ہے جناب۔ ہݨ سیال بھولے بادشاہ کوں ݙیسو اجازت، اللہ نگہبان۔